بسم الله الرحمن الرحیم. دوستا د خدمت تمام شم سلام عرض منم. امروز دو موضوع را که د پسان باعث پریشانی شده امور بلده شم عرض منم. یک موضوعی خارج رفتویا که منیزی دو موضوعه. یک موضوعی موترسیکل است که او هم منیش دو موضوعه. امی دوستا کی از خارج بسیار دیر بعد مایا دا کویتا اینجا یک چند دیر میشه قد قوما خانواری خو بسیار لذت مبرا انجوای منا خوش تیر منا شکر واپس کی مورا خوب ما پست قدم قارش منه واپس کی مورا قدزو شیاری که از خارج همده بسیار کٹا کٹا اشتباهات منن خوب از اینجی چنگاو مشاهده دوائی بردو دوائی کی منم کم کی دوائی مواد مخدر ترار نه امی دوایا کی دبرو ممنوعه این زنا چنگاو مشا بس دا بوٹا موٹا چرنگ چنگاو مشا دوائی الاف ازی جم کو وزو جم کو گنگو ببر ٹھپ کدا برادر جان عزیز کی جیرکنا ببر کی راف ببر خدا خبر چی چی چیزا مبرا دوائی بدخوری ہے کہ فلان ہے کہ ڈنگ ہے خو وزیر کی استا دا خارج یہ چیزا تجای کی ما اول دروم اجازت نہیں ہے یگو کس اگر تیر شدہ اگر نہ زوریار گفتہ کیر دمین اشغالدانی پڑتا کو یک شناختہ از مود تازگی کی واو ماشاءاللہ اتر و شیارا کی آپس قال او مملائی قد خبردہ دا یورپ زندگی نا دا مملائی قد خبردہ دا میدان ہوائی دبئی انچہ قص کٹا غلطی کدا نا گفتہ یہ چیز ہے گفتہ موملائی بجائے ذی کی بگا موملائی کسا دوائی کوئی ہے یہ بلدے استغان ہے صرف بری استغان ہے انازی ایک دو پرسان کدا یہ دیگا خبر نہیں ورخطاش دا کہ کلو شیاری کدا گفتہ زی گو نشئی مواد کو جور نمشا تو اولا ما خبر ندرم شاید ہم کی جور شنا یہ گو کس اگر بیتا نمونہ دیگا زمانی ازی انتا دا وشیار خود کلو وشیار گرفتا اینی سوال رحم تر جواب دادا اینالی اونو آدم تا دبئی دا جیل کہ دیس ازمو اس تو نمیرسا پاسپورٹم روپایی دارا تا کئی شنا کہ موملائی بورا اس بات شنا کہ موملائی مواد مخدر نیا یہ کستا دوائی ہے خبر نہ تم کی وہ چقدر مشکلات درت حوالی خصوصاً دیس ازمو کہ رشتہ دارائی شمشی دیس ازمو درش نمیرسا لیکن یک انمی چیز را دوستائی که از برو مایا از تمام شم خواهش منم که همزین جی همین قصد کلو دقیقا همزین چیزا نشین دوائی علافه کی برادر موملائی خصوصا موملائی خود دیده بویش هم بده وقتی که یار قدید را گرفته در ایرپورٹ در لندن منی ڈسپین پورتاو کده و خلاف از آدم کیس کده دیگه چیزا را شما اندازه کن نه ہمیں چیزار مہربانی کن قدر شوق نہ کن وہ ملک یورپ مذہب پر ہر چیز دنیا بے خیال ہے سمجھتا بعد کونی معاملائی چنگاوی نہ کش کن بندے ڈول لیکن ماز تمام شم خواہش نم دا واپس رفتو اس سے احتیاط کن دویمنا اسے ازی بار رفتو یہ کہ یگو کس کی ازی خارج رہی مشا مثلا بعض فاملہ ازمو ہے اولنا دفع رہی قد اولاتای خو شاید با خبر نہ بدم تابا یقینا خبر نہ بدم مولا تائم خبر نہ بدم انہا درو تیاری مکت کہ دنیا والا مسکجا خبر شدہ کہ وہ سامان رہی بنا کہ وہ سامان رہی بنا کہ وہ سامان ہوا بھائی نا اول نہ دفع مورا انا بیلا ہم سامان خود خور بوبرا بعض چیم بخیل کور دیگا بس امنائی کی کم سامان رہی کدا نا امنا مہربانی کنتو خنچی کارا امنی نیارا کندے خانہ رہی خبر نہیں میں نے جیبا میں نے استین میں نے کالر گولی چیزائی ممنوعہ بس پسان کے واپس سے کدا کیا رہی نا خدا میں نے جاگے زی انزی چیز پٹ کدا وی خاک دستر زی کنا ہی کالار کو منڈوال چیز اور کدا اردت بلدیش رہی کدا علمو ایگو کار کدا موچ خبر نہ دے ہم بچا کدا خارج مہربانی کن ہم یک خانوار دیگر دریس کلن دزن یک خانوار دیگر مہربانی کن امورا رسوا نہ کن امورا زندگی سے برباد نہ کن امور اب 10 سال 16 سال 14 سال انتظار کدا ویلا ویزی اولاتای شمدا یال شمود بلدی خود کوئی گو چیز میں خائن بس دمنی زو
غلط چیزا دمنے کالر دمنے استین نیفے تمبو پیچے تمبو پٹ کدر میں خائن غاز برائے خدا ہمیں کارار نکن وہ برادرہ دیگه روتر کار نکن قوما که از خاطر یک نفر از خاطر فایده خود شم از خاطر شوق خود شم نه پورا قوم بدنام شد یک دفعه اونو یک مامای دباره شناخت کارم تر گپ زد شناخت کاری حضر به اعتبار کرد تمام حضر اینالی موقع دزی حلقو که زاینم از 1948 سند داره خدا بیامرزه با کل مسخوط تحقیق کرده واپس ما دا زیاد رفتد که دا کجا تحقیق کرده 1920-22 والا نه دیگه مو 1948 والا ثبوت داره که دفتر شناخت کارت موری 1000 جنجال اینالی یک نفر اشتباه منه او تمام قوم را مثلا اما اعتبارش خراب منه نه علی اونو یک بچه از 1000 ټون بود د میاس اسکالرشپ امریکا رفت اونجی تو طاقت اینالی 1000 ټون والا را د یاس دا اسکالرشپ نه میده یک بچه او از باجوړ بود امریکا رفت باوجود د کینچ کلاس میگرا مادر پدر را کوئی نه دولتا هم دولتا خرابته دیگه خوب سمجھاونا کہ نصیحت دا یاد می دیا کہ اینی غلط قرار دونج نکن اونو کوئی باجوړ اونج رفت بسیار کلو غلط کار رکت $5000 جرمانه هم شد که $10,000 جرمانه شد از امریکا هم شروع برکت اینا از باجوړ را دیگه کس درو دمزو اسکالرشپ نمیله نه یمزه خاطر هم ما مهربانی کن از خاطر شوق از خاطر فایده یہ از خاطر مجبوری خود کو